derniers temps. Donc, ils ont interpellé les partis politiques, ils ont interpellé les syndicats, les associations pour ne pas avoir pris en charge les revendications des jeunes. Donc, juste après, là, une marche du RCD pour interpeller encore une fois. La marche a été empêchée. Tout le de la CNCD, un appel à tout le monde. Qui sont contre ce système, vous êtes là. Donc je vous rappelle, on a invité déjà à prendre part à la réunion qui a eu lieu à Dalbaïda. C'est dans cette logique. Parce que la parole est maintenant après moi. Encore une fois, je vous rappelle les problèmes donc Mcheloul. Les problèmes Mcheloul à la droite Mcheloul en général. Les dimanches passés, et donc est-ce que toujours donc n'état secret per personne que notre commune, elle est totalement délaissée par les pouvoirs publics. La commune est souffrée. Nous sommes ici aujourd'hui réunis. C'est un appel de la CNCD pour le changement de ce système. CNCD, ça veut dire Coordination nationale pour le changement et la démocratie. Nous voulons un changement de ce système. Ce n'est pas comme les autres qui appellent à un détournement dans tel ministère, un détournement dans telle banque, ainsi de suite. Ce qui s'est passé dernièrement à Sonatrach, on a entendu l'ordre de 20 milliards de dollars. 20 مليار دولار سي ليكيفالون شحال 19 الجزائر واحد 3 ans 4 ans روح كان بيرسون في وضع السكرتير جينيرال دي مينيستير دو سوناتراك سوفرانس خديم ذايا كوم سيريانيتي l'autoroute est-ouest خدم الناس ان بروميي بيدجي وزرا سايتي 5 مليار دولار ثلاثي ولا 4 وراه تكفي وصل. Le métro d'Alger aussi, ça fait 20 ans. Chaque fois, nous y a ces sordines, mais rien ne se passe. Je fais bien qu'en 99 millions de l'actuel président, chaque fois, Marie Faraka Bachadi Hadar a dit les dettes, on ne peut rien faire. Mais les dettes rohan, 155 milliards de réserves, mais l'économie algérienne ne démarre pas. Le chômage, chaque fois, en 99, il était de l'ordre de Zahara de 15%, il va 25%. La solution, on va donner l'emploi de jeunes. L'emploi de jeunes, c'est un leurre qui se bat. ما كاش من هذا غراكني الناس معطوف فكنا كريدي ايوان من بعد سلعقل هذا يغال انديتي il peut pas rembourser وسن امك لا سويت. Bon, bref, nous on appelle pour un changement radical, c'est-à-dire le système un système l'APN, c'est l'APN qui contrôle le gouvernement et ce n'est pas l'inverse, c'est-à-dire un élu, le problème aussi, le président, il a changé la constitution, la constitution. لكن ثلاثة مزوارث إلى 2 mandats وغيرس وزرا شحال mandat à vie. المهم, il y a beaucoup de choses. Le problème, c'est parce que il faut un changement de ce système et non pas un changement à l'intérieur de ce système. Parce que ces jours-ci, il y a plusieurs associations, des partis politiques, des personnalités qui appellent au changement à l'intérieur de ce système. C'est-à-dire, mais depuis 62, chaque fois, les personnes, mais c'est toujours le système qui reste, mais ça n'a rien donné. مرحبا يسون كنا كل شكرا مدروحه مدرمنا ثغرين وسولنا على كل حال لي بروبليم تمورتنا نسنيتنا ولا شويه في لا لوسون هوايه ولكن شوط بسمكتي كان كل ما كنت تضرم لو سيستيم éducatif par exemple هذا ندم لي كونتراكتويل لقاو في لي جورنو ils sont en grève depuis شحال هادي ثورة أيغار parce que ونخلصنا راه وكاين ان انتيغري نكوني en tant que citoyen algérien ان ذا دان يقدر يحكم التربية زي الوقت اللي كيدبوين لي كونتراكتويل كي خدمن 10 ans كي 10 سنين كي كونتراكتويل à la fin du compte الناس يكون وي وتلقى غير التعليم ديبلوم الأول ولا قاري التعليم cela veut dire
10 سنه كيس كلي خنف لنا قارن ورا ونول صغار نتني قال ولا قارن غير الصغار تاكي ان بوان بلوس لا سونتي دي تمورتنا هذه اللي ربي يسعر البيستون باش يروح للوبيتال داين نزرعو وقبل تروح للوبيتال لقد المعرفه وباش تشمل المعرفه تشمل المعرفه اذا لقد تصور المعرفه لا انتيريو دو لوبيتال ما الطبيب باش يكتفون شهر سنو والو اي بلوس هاد ندم باغ اكزومبل لونسي جاكي يدينا دكتور بغينا درنا لي جون الجيريان وكل لي زونتربرونور وكل الشيف دونتربريز ما كاينش من هذا مثلا ثاقيه د لارجون الجيريان ديالنا طوري اترافير شفام لي زيليكسيون بريزيدونسيال 2009 مسيو لو بريزيدون دا ريبوبليك عبد القادر المالي يروح يسمح 40 مليار دو دينار يفلح يعني ذي منيش يدمي ثندي مديني الغشي اور اينا بالو دروا ذي من الشعب sur quelle base elle dit مدربنا هني موديون et puis c'est pas des petits فلاح qui ont bénéficié لكن يقارن مثل اللي فلاح دو حضره اللي قال 7 مليار سي لا بنك اللي بوير يسمح حاسب اي ماشي اللي فلاحن مع نصرات يسمح يثنت مليار تسمح يعني يتساغن لو سيلونس ils sont en train d'acheter le silence نكوني هاد نقار لو شونجمون باسكو وكراكي ديبي 62 ذني هني سبدلها من فيزيبل مي راه فيزيبل من وايا مي زراني والفاق الناس وسالكي بالك اكشنو يحيى اكشنو يحيى ذا يتفرع ما كشنو يحيى تفرع سقم من الزاد هذا بالخادم نعم سي بالخادم هذا ناس يسقم مي عيا بالخادم هذا نو يحيى خاطر يحيى راني وتاع ديكرس سرد انتيت اي سي سويت مي سي طرو هذه السيستم كي اثني يهضر بروحا وقبل تضرب ليبيا باسكو ينظروا ديال ليبي سي كراف معمر القذافي ثورة الثاني يز دوموندي يتسطف الجموع باش يحتوينا على لونجلتير هذه عاش البحبوحه الشعب يكفى ولا الصالح علي الصالح هنا اليمن كيف اسيقار خدمت غوفيرنمون نوان المعارضه اللي كان بريزيدون سي تاد بريزيدون كي ساعات بيمثل بريزيدون وسيد السيارة ذا الشعبي 9 شهور يولد البرزيدان ماشي اولا وكاكا بوتفليقه يسماو بوتفليقه غادي تشكاع غادي يهضرن هادي الشكاع كاينه تاين السيد الرئيس فخامه الرئيس ينادى ياخذ من جمعيه المكفوفين تحت رعايه ساميه لفخامه الرئيس جمعيه كذا تحت رعايه ساميه انتو لا شي تاو فور مو نيكزيست با باسكو راين يسوسم ان داينا دوك لي زيفينمون هاد ندم لا بوليتيك اكستيريور ان داي لا غوفيرمون للجزائر والسنغال في نظام دي ليبيا يزرين او يحيى يوساد بوزن سا كيستيون وريش ما دي جاوب اون طون كيرندي ولا اون طون شيف دو غوفيرمون عارف انت ساو الناس احنا ما ندخلوش في الشؤون الداخليه تاع الجيران اي سون سيريون هنا اكش ما كان في الشؤون الداخليه تاع الشعب تاعهم تاكيس للناس الرايات مثلا كراب وين يزرعن إلا شونجمون إلا قد يدور شونجمون أتى شونجمون ديالي شونجمون ديالي باسكو ماشي كيفاش نسن ضاغون شونجمون دي صودن يصود واضون شونجمون هادي بوضع الجزائر اما ثورة اما هكا مي 2011 هاكي هاد شونجي باسكو 2011 هاكي 22 يا 22 في زارب 1 قال 2 2 20 قال 22 2011 Alors, 2011, 22 pays arabes, pas quoi changer. Mais ce qu'on a changé, qu'est-ce qu'il a? مقارين يخركن أثيغل ثلاثيج خاطر موش يسوى حسب باسكو يسوى حسب ما يبوض ممثلنا لي جون هذه يسوى حسب واش سمحوا لا ديون ذي قالوا ديني أسعد الله بارليك مثلا نصر وديك ملا شوية سيدي بارك الله فيك. Salam alaikum. En tant qu'étudiant dans un secteur très sensible, c'est l'université. Akin tazramatayn sgwash haltaya en grève sans aucune réaction de la part de la tutelle. On ne sait pas encore. Après avoir réformé l'université, on va dire entre parenthèses déformé. Les étudiants
ils se sont rendus compte que le LMD a gagné les meilleurs كنت زرام تاوين الفيزا تروحون c'est l'exode ce qu'on appelle l'exode du cerveau تروحون غير برا تغيمين كينا ودنا ديفورمي لو سيستيم دونك وقاعد تغيمين entre parenthèses ils sont pas aptes دونك تا مرتقي ما الا ولا لونيفرسيتي بخير سي تو لو بيي ونلا بخير ما الا تشوفوا دار كان ميدسان un chirurgien à la hauteur ازكى دونك ديال البلوك